Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah. Alhamdulillah alladzi hadana li hada wa ma kunna linahtadi. Asyhadu an la ilaha illallah wahdahu la syarika lah. Wa asyhadu anna Muhammadan abduhu wa rasuluh. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad wa ala alihi wa man tabi'a bi ihsan ila yaumil qiyamah. Hadirin, para alim, para ulama yang senantiasa kami taati, para asatid, Bapak Imam yang dimuliakan Allah Subhanahu wa taala, wabil khusus pada malam hari ini kita kedatangan tamu daripada orang tua kita, Bapak Camat Kota Raja. Mudah-mudahan beliau senantiasa diberikan kesehatan panjang umur sehingga bisa bersama-sama untuk memimpin daripada kita di pasar impres ini. Amin Allahumma amin. Bapak Ibu dan para undangan yang saya hormati, untuk mengawali acara daripada tasyakuran tempat tinggal dan tempat usaha ini serta halal bihalal, maka kita akan bacakan maulid yang insya Allah nanti akan dipimpin oleh Ustaz Misbah dan Ustaz Mukhlis. Kemudian setelah pembacaan maulid akan dirangkai dengan acara sambutan dan maulidul hasanah atau ceramah agama. Setelah itu kita akan diakhiri dengan doa dan kita akan beramah tamah. Di saya perkirakan setengah sembilan atau palinglah jam sembilan atau jam 21 sudah selesai. Oleh karena itu mari kita buka dengan bacaan Ummul Quran agar apa yang akan diniatkan daripada Sayyidul Hajjah ini dikabul oleh Allah Subhanahu wa taala. Ana hadani adwaniyatu salihadisyiril Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Untuk selanjutnya pembacaan maulid akan dipimpin oleh Ustaz Misbah dan Ustaz Mukhlis. Kepada beliau kami persilahkan. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Al-Fatihah ila hadratil habibi sayyidina Muhammad sallallahu alaihi wasallam wa alihi wa sahbihi wa dzurriyyati ajmain wa ila khatamil anbiya wal mursalin والملائكة المقربين ثم إلى أرواح الأولياء العارفين والفقهاء والمحدثين والقراء والمفسرين وسادتنا الصوفية المحققين الأقطاب والأوداد والجبائن والغبار والغيث والأبدار ورجل الغيث من مشارق الأرض إلى مغرب برية وبحرية Muhammad bin Hun al-Habshi wa usulihi wa furaih thumma ila ruhi Habib Muhammad bin Ibn al-Habshi wal Habib Ali bin Abdurrahman al-Habshi wal Habib Ali bin Ali al-Habshi wal Habib Muhammad Aris bin Ali al-Habshi thumma ila khadrati jami al-Qubur sahib al-Hajat Bapak Haji Nursalim sekelurga wa ila ruhi almarhum al-mukarram Bapak Haji Masruhan Dahlan wala ruhi Bapak Haji Abdul Razak bin Busran wala ruhi Bapak Haji Abdul Rahman bin Kaimin wala ruhi Ibu Haji Aswarti binti Gaslan wala ruhi Ibu Haji Kundiatun binti Haji Abdul Razak wala ruhi Ibu Haji Sri Maimun binti Haji Abdul Razak wala ruhi Kang Haji Rusman bin Sayyati wala ruhi Kang Abdul Syukur bin Haji Abdul Rahman wala ruhi Kang Taryana bin Haji Abdul Rahman wa ila ruhi Kang Haji Abdul Hamid bin Suryat wa usulihi wa furihim annallahu yaghfir lahum warhamhum wa yu'li darajatin bil jannah wa yu'idu anan nasrarihim wa anwarihim wa ulumihim wa barakatin bid dini wa dunya wal akhirah. Al-Fatihah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الفاتحة بالقبول والتمام كل سر ومعمل واسم بين وبعضنا في الدين والدنيا والآخرة دافعة من كل شر جالبة كل خير لنا ولأحبابنا ولوالدنا ومشايخنا في الدين معلم والعافية وعلانية أن الله ناظر قلوبنا وقالبنا مع التقى والهدى والعفو والموت على دين الإسلام والإيمان بالأمنة والإمتحان بحق سيدنا ولد عدنان وعلى كلية صالحة وإلى حضر حبيب سيدنا محمد صلى الله عليه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشرف يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أكرم داء يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واسمع من الشمل ما تفرى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واشري وسهل ما قد تعوى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب عشاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله أعوذ بالله من الشيطان الرجيم
الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما صلى الله عليه وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا لقلب سروره صلى الله على محمد
sallallahu alaihi wasallam. Sallu ala nabi Muhammad. Allahumma salli alaihi. Allah ya nabi salam alaika. Ya rasul salam alaika. Ya habib salam alaika. Salawatu Marhaban ya Nur Aini, Marhaban Marhaban Jakar Husaini.
الشرف
الشاكي فالأهل من ذاتك شهيد الكونين وأسر في السبلين الأمد المغضوب الخالص المقصوص الغبي جل الخساش اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه وأهل قدر بالتراضي من أخبابه اللهم إنا نقدم إليك شهادة النبي الكريم ونتوسل إليك بالشرف مقام العظيم أن تلاحظنا في كرمكاتنا وسكناتنا بعين عنايتك وأن تنفضنا في جامعة ورنا وتقلباتنا بجمال رعايتك وحسين غايتك وأن تبلغنا من صرف القرب إليك وإلى هذا الحبيب غاية أمالنا وتتقبل منا ما تحرفنا فيه من نياتنا وعملنا وتجعلنا في قدرة هذا الحبيب من الحاضرين وفي درايك تبعيه من الصادقين ولحقك وحقه من المعدين ولأنك من الحافظين اللهم إنا لن أشعر في رحمتك الخاصة فلا تخرمنا ودنونا جميلة إلا وصلتنا إليك فلا تحيبنا آمنا بك برسولك ومن جاء به من الدين وتوجهنا به إليك مستشفين أن تقابل المقدم منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب وزره وأوله وظهره وعمه ببركته وشرف وجهده أولادنا ووالدينا وأولى قدرنا ووالدينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات واتبرة تنقابل في جميع الطول منصورة ومعلم الإسلام والإيمان في أهلها مأمورة معنا وسورة واصف اللهم كربة المكروبين واصف اللهم كربة المكروبين واصف اللهم كربة المكروبين واقض دين المدين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانصر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكسر شر المعتدين والظالمين وستر الأرض التي حكمت في جميع النواحي والأقصار وأيدهم بداية الدين إلى نصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب الاسم الحسين من جميع البلايا واجعلنا يا رب الاسم الحسين من جميع البلايا واجعلنا يا رب الاسم الحسين من جميع البلايا وفي الكرز المكين والتنوم والخطايا واتمنا في عالم بتعدك وسد فيه محمد القائمين وإذا توفيتنا وتوفنا مسلمين مؤمنين واختم لنا من قبل خير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب لله سامي والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وآخر دعنا الحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين السلام عليكم ورحمة الله وبركاته.